أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، آج انشاءاللہ سورۃ البقرہ کی آیت نمبر 16 اور 17 سیکھیں گے۔ آئیے ناظرین، سبق کی ابتدا کرتے ہیں۔ اولئک الذی، یہاں پر مد ہے، مد کو کھینچ کر پڑھنا ہے۔ اولئک الذی اشتروا الضلالۃ، را کو موٹا پڑھیں گے اور ضاد کو بھی موٹا پڑھیں گے۔ نشتروا الضلالۃ بالہدی، کھڑی زبر کو ایک الف کے برابر کھینچ کر پڑھیں گے۔ بالہدی فما ربحت تجارتهم، ہا کو تا کے ساتھ ملائیں گے، درمیان والی تا جو ہے اس کو چھوڑ دیں گے۔ فما ربحت تجارتهم وما كانوا مهتدين۔ أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. مثلهم كمثل الذي استوقد نارا، قاف کو موٹا پڑھیں گے۔ استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم، لفظ اللہ کے لام کو موٹا پڑھیں گے۔ ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون۔ ایک مرتبہ مکمل سبق پڑھ لیتے ہیں۔ أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين. مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. صدق الله العظيم.